إذن مرحبا بكم في جيجات زغ تزومت فرنسا، العاصمة الفرنسية باريس. نرا اداون نسبين يعني ميك مسكاتين تلي غني غ وراس، غني غنان غيد مناوت الماركات ن وراس، را داون نزري أراس، المخلفات ن البناء. نغد أيلي د يفلا البني كولو يتبنان. نزرا نكني مانيك اس نسكار غ تمازيرت، نزرا غيلاد نكني غيد زغ فرنسا مامنك اكيس يتكا. ديما د كماتون عبد الله أكدود غيد زغ العاصمة الفرنسية باريس. في جيجات تيليم د الخواطر نون، مكلي س اون نيغ غ نمزا غ سكمات العربي حيحي. ريغ اداون نسبين غ أراس ن تكمي، فاد اداون نسبين نوع الماركات ن وراس لي سنيغ لانت غ مسكاتين ن غيد زود، والمخلفات ن البناء، أراس لي تكان يومي، غمكان دا مسكاتين وراس، لي نتوحنا العربة لي زوارن ويور، لي تكان يلي ور تريت تكمي زود كرا ن الماريو، زود كرا ن تكورت، زود كرا ن بيت ن النعاس، التلفازة، المهم كل لي تكان شكل ن تكمي لي ور تريت نغد غير تبدلت، اتسغت كرا ياضنين ن تكمي، أيان لي كان قديم را تيتبادلت. إذن، مكلي س اون نيغ ديما د كماتون عبد الله أكدود غاساد لي كان أس نيغ ن